أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين میرے نہایت ہی قابل احترام بزرگوں دوستوں ساتھیوں میری طرف ہوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بعد السلام آج میں محفل سے ہی جس سلسلے منعقد ہوئی ہے اساں تو سارے بخوبی واقف ہیں کہ شادی خانہ آبادی میں سلسلے جناب دلہا سردار ازہر یوسف صاحب انہوں نے شادی میں سلسلے منعقد ہوئی ہے جیسا کہ بقول میاں صاحب سرکار فرمانے کہ میرے نالوں ہر کوئی بہتر میں آنی چاہیے جانا تھوڑا بہت شی سوہن دا وعدہ کاٹا جانا تو سنے لاکھ کی شخصیت ساڑھے محترم جناب راجہ ندیم صاحب تو سنے میں بخوبی واقف ہو بندہ نہ چیز بھی انشاءاللہ کوشش کر سکے تو سن خوش جاؤ اور مزود ہو چونکہ اے دیڑے محفل میں لگاتار ہی ہیں تو بڑی خوشی ہوئی ہے کہ تو سنے پیار محبت کی تقیت ہے میں سارے ناتا ہے دے تو مشکور ہوں اور خراج تحسین پیش کرنا کہ جنہ اتنا بڑا اہتمام کیتا اور بالخصوص جتنے لوگ آئے ہو میرے واسطے سارے قابل احترام ہو تو دوستو کہ بھائی الفاظ صاحب نے دسیا کہ ادب نہیں ہے محفل نہیں ہے ادب نالی سو رہی ہے ادب نے لے آ جو اگر کوئی بھئی تو سنے تو انشاءاللہ کچھ نہ کچھ حاصل ہو جائے تو ایسی خوشیاں نہیں موقع خوشیاں ہی ہونی چاہیے تو انشاءاللہ امید یہی ہے کہ تو سن اچھے طریقے نال گزارا پیش کر سو تو میں بھی جو کہ جاننا چنگا بندہ انشاءاللہ کوشش کر سب سن کے محظوظ کراں میرے نال جناب راجہ صاحب بھی تو سن کے اچھے طریقے نال شعور سنا سن جناب اس محفل کے اہتمام کی میں اتنا خوش ہوں جناب راجہ خالد جناب مہمان خصوصی راجہ خالد صاحب کوٹلی اور جناب چودھری رئیف سہ صاحب اور جناب سردار محسن فلندری راجہ سعید کوٹلی سردار حجت سرساوہ رانا راشد اور جناب سردار غفور صاحب سرساوہ میں مارے خصوصی انہ کی خوشم دیر جی اللہ تعالیٰ انہ کی استعان عطا فرمان اور جناب جزامیہ جنہ اس محفل میں بھوم کی تھا جناب سردار شہزاد صاحب سردار اسلام صاحب سردار اکنواز صاحب ارباب یوسف صاحب سردار اجاز سردار انصر صاحب اور جناب سردار عطی صاحب سردار غلام شبیر صاحب سردار عزر انقلابی صاحب سردار اورنگزیب غوری صاحب انہ سارے ساتھیوں نے ملتا کافشن اس میں پھر اتمام ہویا اللہ تعالیٰ سارے کی خوشی عطا فرمان ہون ایک دفعہ پیارے نبی نے کلمہ یاد کرو تاکہ محفل آغاز کیتا جائے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ چند منٹ سات اس بعد محفل شروع کریں جی Thank you.
Yeah.
شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سب سے پہلے سارے کی میں بندہ نظیر راضی ندیم ناظر ہے کہ خواجانہ سلام دے شہر بعد سلام سارے سستو بہت علم رکھنے کے آج میں تقریب شادی خان آبادی سارے بھائی سردار اظہار یوسف صاحب انہیں شادی خان آبادی کا سلسلہ جس میں سارے رل مل کٹھے ہویا خوشی تقریب ہے کوشش کرے جس نے رائے صاحب دسیا پیار محبت نال اسی کوشش کر سا جو جانے ہیں تھوڑے جی ٹائم تو سن سکا لے سارے نال مل سن سارے تو سن مل سن گل کر بزم اندر سارے بھائی کوٹلی چوکی ام سجراب راجہ خالد نامل صاحب راجہ سعید صاحب کے چودی رئیس صاحب سنسے تھے راجہ نصار صاحب کو بیال چوستوں میرے بھائی نائب زفر شہن صاحب سردار وارس شاہ صاحب اور بالخصوص میرے بوسن بابو سردار شاہ صاحب راجہ راشد سرساوہ کو موٹی تھے میرے بھائی ملک عمران سردار امجد صاحب آج نے میں مالک چوستی ہے انہوں کی غلق محلے ہاں دیکھو جتنے میں دو دراست آئے میں مان ساری کی ذلکا تو میں سرکار کی بہت سی کے دنیا ہوتے رکھ بدیا ایسا بیان کھلان کولو گیا تھا ایسا سارے دور ہوئے تھا رو کوشش کرے گریا چند اللہ میں تسو مزر اور بیار مہد رالا سب کوشش کا ساجو گانے ہیں اچھے طریقے آگے اس کو بزم سلام سے سن آج نے میرے بھائی الفاظ رائے صاحب نے میرے بھائی سردار انصر سردوئی کی بڑی کوشش کا فائنل پروگرام ہے تو ایک شعر پیش کر دے گا سائی صاحب نے منتیا دیگا سرکار نے کی سرکار نے کیا کہ اللہ دا اسرار رکھ بندیا
ابتدائی محفل تو بعد تاریخ اس مالک نے جڑا ہر سی روح مالک کا کل کا مالا آرہ وحدہ اولا شریفہ کل شریف نے تو شہر محترم مدد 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 Thank you.
پر سگل پہ سہی ہاں کہ ہند میں سنا حلانہ پر خون رب نالا ہند میں باسنا رات کی روتی ہوں قربان یہاں کہ بڑی پیاری گال زہن جاں کے لکھنے میں لکھا کے سوشل بزم اندر چوکی مونگ کوٹلی ہمارے پائی راجہ خالق صاحب زہر کون ساتھ بسم اللہ جی ہے لکھنے میں لکھا کے خود میرے مولا اللہ اللہ کو اللہ اللہ سارے بھائی بل میں در مبشر ساتھی صاحب سردار آسر سردار آسر جو سب سے میں نے گل پیش کرتا اور میرے بھائی نائک نادا صاحب نیلو مٹل کوٹ لکھتی انہوں نے ایک سوشنا در اللہ میرے مولا اللہ او میرے سوڑیا اللہ اے اللہ اے تو اللہ انسان بلا رہا رہا کسی دیوانے نہ خیال انتجار ہم نے ہاتھ پہلا نہیں بار رہا اچھا ہو پہ لیے انہوں نے آئیے کی دیکھیں بڑا اپنا مہمون چیئے ہیں اچھا ہے Oh,
ਬੜੀ ਸਰਦਿਸ਼ ਹੋਈ ਮੈਂ ਦੀਵਾਨੀ ਨਬੀ ਖੁਦਾ ਦੇ ਵਾਂ ਮੇਰੀ ਵਾਣੀ ਹੈ ਜਹਾਂ ਕੀ ਹੈ ਪੜਨ ਵਾਲਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਪੜਨ ਵਾਲਾ ਲਿਖਣ ਵਾਲਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਲਿਖਣ ਵਾਲਾ ਉਸ ਸੋਨੇ ਰੱਬ ਦੇ ਨਾਮ ਦਾ ਸਲਾਮ ਯਾਦ ਨਹੀਂ ਕਰ ਸਕਣਾ ਬੜੀ ਗੁਰ ਰਵਈਆ ਆਕਾ ਨੰਬਰ ਸਤਾਈ ਵਾਲੀ ਮਦੀਨਾ ਰਸੂਲ ਮਸੀਹ ਦਾ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਨੇ ਤੋਰੀ ਆਦਰੀ ਅਸੀਂ ਦੋ ਦੋ ਗੱਲਾਂ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਸ਼ੇਅਰ ਕਰਦੇ ਹਾਂ ਸੁਸਾਨ ਅੱਜ ਮੈਂ ਚੀਫ ਰਸੂਲ ਆਪ ਸਰੇ ਭਾਈ ਸਰਦਾਰ ਅਜ਼ਹਰ ਯੂਸਫ ਸਾਹਿਬ ਅੱਜ ਦਾ ਮਹਿਮਾਨ ਖੁਸ਼ੀ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਹਸਨ ਸਾਹਿਬ ਬਦਮ ਨੰਬਰ ਮੇਰੇ ਭਾਈ ਰਾਜਾ ਹਾਲਤ ਸਾਹਿਬ ਸਰਦਾਰ ਬਾਬੂ ਖਿਆ ਸਾਹਿਬ ਅਲਮਜ਼ਾਦ ਕਿਰਤੀ ਗਰੁੱਪ ਇਹਨਾਂ ਦੀ ਖੁਸ਼ੀ ਮੁਜ਼ਾਰੀ ਕਰਦੇ ਸਰਦਾਰ ਸਰਦਾਰ ਵਾਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੇ ਭਾਈ ਨਾਇਬ ਗਫਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਭਾਈ ਸਰਦਾਰ ਅਫਸਰ ਸਰਲਈ ਮੁਬਸ਼ਰ ਸਾਹਿਬ ਜੀ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਭਾਈ ਬਾਣੀ ਤੋਂ ਮਾਜਬ ਸਾਹਿਬ ਮਾਜਬ ਸਾਹਿਬ ਰਾਜਾ ਰਾਸ਼ਦ ਸਾਹਿਬ ਸਰਸਾਵਾ ਕਿਸਮਤੀ ਦੇ ਮੇਰੇ ਭਾਈ ਮਲਕ ਇਮਰਾਨ ਕੋਟਲੀ ਕਿਲਾ ਰਤਲ ਗੱਲ ਪੇਸ਼ ਕਰ ਰਿਹਾ ਮੇਰੇ ਗ੍ਰਾਈ ਸ਼ਹੀਦ ਅਜ਼ਹਰ ਸ਼ਾਹ ਸ਼ਾਹਬਾਦ ਦੀ ਸਰਬਾਤ ਇੱਕ ਬੜੀ ਪਿਆਰੀ ਗੱਲ ਹੈ ਤਾਂ ਸਰਕਾਰ ਨੇ ਲਿਖਿਆ ਕਿ ਜ਼ਿੰਦਗੀ ਮੇਰੀ ਬਿਨਾ ਬੇਕਾਰ ਗੁਜ਼ਰੇ ਜ਼ਿੰਦਗੀ ਮੇਰੀ ਬਿਨਾ ਬੇਕਾਰ ਗੁਜ਼ਰੇ ਯਾਦ ਤੇਰੀ ਵਿੱਚ ਸਰਕਾਰ ਗੁਜ਼ਰੇ ਸਾਰੀ ਉਮਰ ਤੇਰੇ ਦਰਬਾਰ ਗੁਜ਼ਰੇ ਯਾ ਮੁਹੰਮਦ ਮੈਂ ਤੇਰੀ ਦੀਵਾਨੀ ਹੋਈ ਜਾ ਮਦੀਨੇ ਪਾਕ ਦੀ ਠੰਡੀ ਹਵਾ ਆਵੇ ਉਹ ਤੇਰੇ ਨਾਮ ਦੀ ਹਰ ਪਾਸੋ ਸਦਾ ਆਵੇ ਹੋਵੇ ਨਾਤ ਜ਼ਬਾਨ ਜਦ ਰਿਜ਼ਾ ਆਵੇ ਯਾ ਮੁਹੰਮਦ ਮੈਂ ਤੇਰੀ ਦੀਵਾਨੀ ਹੋਈ ਜਾ ਉੱਪਰ ਮੇਰੇ ਤੇਰਾ ਹੀ ਨਾਮ ਹੋਵੇ ਉੱਪਰ ਮੇਰੇ ਤੇਰਾ ਹੀ ਨਾਮ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਸੁਬਹ ਤੱਕ ਜਾਂ ਸ਼ਾਮ ਹੋਵੇ ਜਾਰੀ ਲਬਾ ਉੱਤੇ ਤੇਰਾ ਹੀ ਨਾਮ ਹੋਵੇ ਯਾ ਮੁਹੰਮਦ ਮੈਂ ਤੇਰੀ ਦੀਵਾਨੀ ਹੋਈ ਜਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਤੂੰ ਦੀਦੀ ਮਾਣ ਮੇਰਾ ਬੁਰੀਆਂ ਕੰਮਾਂ ਵੱਲ ਬੁਰੀਆਂ ਕੰਮਾਂ ਵੱਲ ਨਾ ਜਾਏ ਧਿਆਨ ਮੇਰਾ ਕਹਿੰਦਾ ਅਜ਼ਰ ਤੂੰ ਭਾਵੇਂ ਲਗੇ ਬਾਣ ਮੇਰਾ ਯਾਰ ਮੁਹੰਮਦ ਮੈਂ ਤੇਰੀ ਦੀਵਾਨੀ ਹੋਈ ਨਾ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਤੂੰ ਦੀਦੀ ਮਾਣ ਮੇਰਾ ਬੁਰੀਆਂ ਕੰਮਾਂ ਵੱਲ ਨਾ ਜਾ ਧਿਆਨ ਮੇਰਾ ਕਹਿੰਦਾ ਅਗਰ ਤੂੰ ਹੋਵੇ ਲਾਗੇ ਬਾਣ ਮੇਰਾ ਯਾ ਮੁਹੰਮਦ ਮੈਂ ਤੇਰੀ ਦੀਵਾਨੀ ਹੋਈ ਜਾ ਤੋ ਖੁਸ਼ ਸਰ ਸਰਦਾਰ ਅਲੀ ਸਦਾਈ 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 ਉਹਨਾਂ ਨੇ ਨਲੇ ਗੱਲ ਕਰੇ ਗੱਲ ਮੇਰਾ ਦੋਸਤ ਸੁਣੇ ਆਬ ਸਰਦਾਰੀ ਆਲਮ ਦੀ ਸਬੈ ਰਾਜਾ ਫਰਾਨ ਦਾ ਰਾਜਾ ਸੋਹਿਲ ਕਾਲਾ ਟਵਲ ਬਾਕੀ ਪੀਓਕੇ ਉਹਨਾਂ ਦਾ ਸਾਰੇ ਸ਼ਾਹ ਮਲਿਕ ਨਵਾਲ ਕਿਸਾ ਫਕੀਰ ਨੇ ਲਿਖੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨਾ ਅੱਛੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਕਿਸੇ ਨਾਲ ਲਿਖਣਾ ਨੇ ਕੁਝ ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਲਿਖਿਆ ਕਿ ਚੱਲੋ ਚੱਲੀਏ ਮਦੀਨੇ ਚੱਲੋ ਚੱਲੀਏ ਮਦੀਨੇ ਚੱਲੋ ਇਸ ਮਦੀਨੇ ਚੱਲੋ
Sardar Azhar, Sardar Azhar, shall I do it? Or Janab Sardar Azhar was saying, Nagar, Nilam, or go to me. In a Sajjan special, or the Kasos. میں مانے خصوصی سمیت پیش نظر ہے اور جناب دولہ صاحب انہوں نے پیش نظر ہے خصوصی پیش نظر ہونا بڑی امید ہے اس دوران میں سردار فرمائیں آپ کا میرا سر I'm
Brother, Sardar Azhar, yousaf, Yeah.
I'm
Thank you.
آخری دوار پیش کرنے ہاں باگے بلا کرنے ہاں دوستوں باگے کھلے جو میدان میں گلے ہاں آج میں چیف کہتی رہا بھائی سردار ازہار یوسف صاحب مخصوصا نظر سردار وارث شاہ صاحب راجہ نصار صاحب مخصوصا چاہتا بابو راجہ فیاض صاحب خالف راج صاحب راور تبنی گروف مخصوصا نظر راجہ سرین صاحب چودی دیو صاحب صاحب I'm going to start with the high voltage.